شاہک و بلوچ۔ بہارگاہی پلانی وشبوئی سرہئے سیہبندا گم جتیں دلاں بود یارگا اتنت۔ سارتیں کوش تلار دیماں دروت دیان، زئے و چمگانی جوش داتگیں آپاں چو ترونگلا سارت کنان ات۔ سرہئے آزات تبیں بلوچ کہ پارسیانی حکومتش وتی سواس بندانی اندازہا مان نیاورتگ اتنت، گوں سریمگیں مال و دلوتاں نیلگ و سیہبندئے تیہوراں کہ مات بندش گوں جمبران ہم تران اتنت، منزل گران و تران اتنت۔ آ روچی ماں سرہئے سرتلاں چہ بیگاہئے بند وارتگیں جمبر و گوارتگیں ہئوراں نوکاپ رمبگا اتنت۔ دربندانی آپئے اے رجگئے دوار وشین و آبادیں سالیئے مستاگیا دئیگا ات۔ کوہ پاچنانی سر و دور، آسکانی تردگ، وشیں بہارگاہ و پر برکتیں سالئے گواہی ات۔ کلی، کپوت، چرتک، کبگ، سیسوگ، بڈوک و اے دگہ بالی مرگاں گوں وشیں تواراں ہور گوں ملا پاتواں بال بالکا اتنت۔ مراد بخشا تلمبیئے چیرا کلم دپا ات و وشیں زیمولے چہ دلئے جہلانکیا الہان کنگا ات و چم ہئورئے ایر رچانیں کوہرنداں سک اتنت و دل شپار مرگور و مہگونگیں واستارئے اومان ات کہ دو ماہا رند آئیئے سانگا بکنت۔ چہ کلمئے وشیں توارا پساں گر بوتنت و رو مستا اتنت۔ وہدے کہ روچا سرہئے کوہ گوں وتی برانزا سہرئے گوناب دات و دیم پہ ایرشتا شکون گران بوت، مراد بخشا ناکو چراگ رمگ دیم پہ ہلکا رمب دات۔ انچو کہ رمگا سرہئے مزن کئورا دئور کت، آئیا چنت سلاہ بندیں تپنگی مردم دیست کہ کئورئے آ دگہ کشا رئوگا اتنت۔ تپنگی درآمد و کوٹیں رضا شاہئے سپاہیگ اتنت کہ اولی رند ات کہ آیانی پاد ماں بلوچستانا ایر بوتگ ات۔ آ چہ چہبارئے ہزار گنجیں بندنا واتر بوتگ اتنت۔ آ ناشریں درآمداں وہدے کہ بلوچستانئے سرمچاریں بہادر کشت یا کہ بندیگ کتنت، لہتے درانڈیہ بوتنت، چیزے دگہ گٹ و برزیں گرانی باہوٹ بوتنت، گڑا رضا شاہئے کہریں سپاہیگ چہ تنک سرہئے ترسناکیں تاب و پیچاں کہ دنیگا ہچ درآمدا اودا گام نجتگ ات، تر و مان تر کت۔ بلوچستانئے پراہیں پٹ، کیلگ و میتاپ و ہزار گنجیں شہر و بندن گوں لہتے چم کٹیں بلوچانی رہشونی و پشداریا پہ ایمنی دستا گپتنت۔ نوں ہرچی آیانی دلئے میل ات، بلوچانی سرا آورتش۔ آ پل و پانچیں ارشا لگتمال و بیوسیں بلوچانی مال و دلوت پہ زور پچ گرگ بوتنت۔ بگانی واہندش جتنت و پہ رہشونیا گوں ہر، ہشتر، گامیش و اسپاں بیگار کتنت۔ و بلک و جنوزامانی مرگانی سوند گوں چیپکاں بڈا جتنت۔ سوبوار و ہیلداریں رضا شاہئے سپاہیگاں گوں چراگ رمگئے گندگا چہ گلا نیم بال بوتنت۔ آیاں وتی جکیں دنتان پہ کبابانی چیلینگا سوہان کتنت۔ مراد بخشا کہ رمگ چہ رستریں گرکانی دپا رکینتگ ات، رضا کچلئے مژدہ واریں گرکاں بجنت، بلے گجراں آ گوں جنی بوٹاں مان بست و کنریچی ٹکاں دور دات، تا کہ اے دگہ بلوچ چہ اے زبرا ترسین دار ببنت۔ چراگ چہ اوگنک ء سربوشیں کنگران ات۔ آئی ء وہدے کہ مراد بخش ء گشتانک اشکت، گوشتی، اے درآمد و اجنبی کئے انت کہ منی پساں بے بہا بارت و گوں زاماتا نارویں کار کنت؟ چراگ کہ بلوچی ء پرگواتیں جوش ء ات، دانکہ اے وہدا ہچ کس ء آئی ء مال پہ زور زبردستی نبارتگ ات۔ دور جنگیں دوگوشیں گرکی و جگر دریں برنو آئی ء دست ء سلاہ و جوہرداریں زہم لانک ء براہ اتی۔ آ کہ بلوچستان ء سکیں تلاراں رستگ و مزن بوتگ ات، پسانی برگ و زامات ء لٹ و چوپا گم زدیگ و جوشان کت۔ اے دگہ روچ ء گورباما کہ آزمان چہ ہوراں ساپ ات و سمین ء سارتیں گوات بہارگاہی پلاں گورموش دیان ات، مل و مترسیں چراگا کانٹک بروتیں ورنا لوٹائینت انت و پارسی چارپادانی رم و پالا کپت۔ رضا شاہ ء سپاہیگ کہ پہ ایمن و دلجمی رند چہ کبابانی ورگا انگتا وش واب اتنت و سرہہ ء وش گوات آیانا نازینک یارگا ات، پہ ہژاری آنی تپنگ رپت انت و دست پادش گوں ہژبریں ساد و تیلاں بست انت۔ آ کہ نہ کس اتنت، مزار بیمیں چراگا آنی سر وتی کشتگیں پسانی ڈولا برت انت و ہر یکے یک نیمگیا دور دات، تا کہ بلوچستان ء پل و پانچانی توسیپا گوں رضا شاہ و بمبئیں نوداں مکننت۔ بے جونیں سرگ ٹیل ورگ ء وہدا یکدگرا چاران و اپسوز وران اتنت۔ چراگ رند چہ پارسی سپاہیگانی ادب دئیگا سرہہ ء برزیں تیہر و مات بندانی میار بوت۔ 57 سال رند کہ آری از مہر و پہلوی بادشاہ ء دور مور ء بادشاہی چپی بوت، اگن کسی ء سر مہ اوگینکا بکپتیں، گومبیں پیرمردیا کہ لٹے مہ دستا و 10 تیریں وتاسی کوپگ ء براہ اتی، آتکگیں مہمان وشات کتنت۔ گوں وشیں بچکند و پلیں پتریا آنی دیما آتک۔ اے پیریں مرد ہما مترس و سرمچاریں چراگ و مروچیگیں شاہک ات کہ پدا وتی ہنکینا پہ دلجمی واتر بوتگ ات۔ گوں ہما ورنائی ء جوش و کڈنا گوشتگ اتی، سرمچار و گہرتیں بلوچاں، بے واہند و زور برتگیں ملک ء دستا گرگ مروچی وش انت۔ پاد آیت کہ چشیں موہ پہ گدارے گندگ بنت۔ آئیا بلوچ سکین داتنت و گوشتی، سرمچار و بہادریں بلوچاں، تا شاہ تتک شت، جہ جنیت، وتی گلزمینا سیاہیں پاگا تاج ء جانشین مکنیت۔ اے درگتا کہ پارسیانی آشوب ء اولی روچان ات، حزب تودہ، مجاہدین خلق، چریک پدائیا وتی جاسوس و پلینڈ کار بلوچستانا دیم داتنت۔ آیاں بلوچانی درستیں ورنا و وانندہ رد داتنت و وتی مقصد و مرادانی دیما برگا وتی چانچان کتنت۔ لہتے چہ بلوچستان ء میر و سرداراں وتی واہگدار تپنگ بڈا داتنت۔ تتکگیں شاہ ء ودارا اتنت کہ پدا واتر کنت۔ لہتے چہ سرداراں چہ راہا رستگیں ملاں تپنگ و سلاہ گپت۔ بلوچستان ء ٹکری دستا گپت، پنڈگ و بجار ء گرگا گلائیش بوتنت۔ لہتے بلوچی ملاں کہ نوکیں حکومت دینی حکومتی بیت، وتی پاگانی چور دراجتر کتنت و سیاہ پاگیں ملانی نیمگا تچان و کپنڈ وران بوتنت۔ ہچ کسا پیریں شاہک ء کڈن و سکین گوش نداشتنت۔ مدتیا رند کہ سیاہ پاگیں ملایاں وتی بادشاہی ء پادگ مہر و محکم کتنت، ورنائیں بلوچ کہ پارسیاں بہر بہر کتگ اتنت، گوں بلوچیں تودہی و اکثریتیانی نشاندہیا ملایاں کشتنت۔ لہتے بندیگجاہا بندیگ و بازینے درانڈیہ بوتنت۔ اے درگتا سرمچار و کوہستگ تپنگی بلوچاں شاہ، ملا، روسیا و چمکٹیں تودہی و اکثریتی مجاہد و چریک فدایی بلوچ و بلوچستان دژمن زانتنت۔ البت سیاسی سازمان و تچکیں رہبندی نبیگ سببا تہنا پہ کشگ لہتے پارسیاں سوبین بوتنت۔ گوشگ لوٹیت، آیوکیں آشوب و باہندا کہ آئی نشانی پیداور انت، باریں بلوچ سیاستدان و وانندہ پیشئے ڈولا وتا پارسی سازمان و رمبانی دمبا لونجان کننت یا کہ بہادریں شاہکئے کڈنئے پدا رونت۔ وہدیگیں بلوچاں گوشتگ، چکاستگیں کسئے چکاسگ نادانی و سرنایی نشانی انت۔ وہدی کہ سرمچاریں چراگا امنیہ و ژاندار کشتنت، وتی نام شاہک بزاں ہردیں شاہا بدل کت۔ تنک سرہا ہیچان و نائی لاشار میانا ترسناکیں تنکیں کہ دادشاہ امریکئی و ایرانی ہمے تنکا کشتنت۔ اے تنکا مدام آپ رمبگا انت و دراجی 24 کیلومتر۔